السلام عليڪم غريب جو سنگت با ڪهڙا حال آهن مان آهيان توهان جو پنهنجو ليمو سو پاڻ اسٽوري ختم ڪئي منهنجا بابا ڪاٿي هڪڙي منٽ اسٽوري ختم ٿي ڳيچن تي ڳيچ مان جا هليا پئي اها ڌوتي مائي ساڳي جيڪو مان جو ڪارو منهن ڪرايو هئي دانگي تي ملرايو هئي مان کي نالو ليمو اڄ تائين ماڻهو چون ٿا هاڻ ته وري ٻيو به مان تي لعنتاڻو لڳي ويو آهي وري چون ٿا ڪانچ ڪٿي ٿي اڙي بابا پايو ويٺو آهيان مان چي ٿي تون ڪاچي نه پائيندو هئين اڙي بابا ننڍي هوندي جو ڳالهه آهي خدا کي مڃو هاڻ مان کي خوار نه ڪيو ننڍي هوندي اهو ڳالهه ڪري ڇڏيم نه، سچائي نه ڪري نه ماڻهو، نه ڪندم اڄ گاڏي وري توبهه ڪئي آ پاڻ نه ڳالهه ڪندا تو سو ڳيچ هلن پيا. خرچ منهنجو، انصاف ڪجو نه، خرچ منهنجو آ، بابو مان کي ذليل ڪندو، مائي الڳ ذليل ڪندو، ٻار الڳ ذليل ڪندا، معنيٰ سڄو زندگي مان کي ذليل ٿيڻو ٿو پئي، انهي ۾ به هي نالا ٻين جا ٿا وٺن. وري ساڳي مائي ڌوتي اها ساڳي، اڙي بابا چئي ٿي پنهنجي پٽ جو نالو ٿي وٺان. اڙي بابا ڀرت منهنجو آ تنهنجو پٽ هتي اڳ ڄائو پٽ آ جا بابي جو نالو ٿي وٺي. چي بابا نالو وٺان ٿي انهي جو مان جو سڪ آ معنيٰ مان جو پٽ وڏو ٿيندو شادي ڪندو مان چيو پوء ڌوڙ پائي وئي گهر ڪر نه هتي ڇو ٿي گهچين هتي ڇو ٿي گهچين پنهنجي پٽ جا نالا. وري انهي سان مسئلو ٿيو ڪاوڙجي وئي بابي کي چيم نه پرچاء جا قرآن نه ته مان ڪٽيندومان سڀني کي. سو مسئلو اهي ٿورو مسئلو ٿي ويو گنڀير وري انهي جا جيڪي ڪنوار جا جيڪي ڀائر هئا اهي به ٿورا معنيٰ اڌ مغزي آ. انهن وري چيو، اهي چار ڄڻا ڪٿي آهن، انهن کي ڳولي ڏي. اڙي بابا، مان چيو، اها مائي ٿي چوي، ٿلهي تي ويهي. مان ته ڪنهن جي نالي چئي ئي ناهي، مائي ٿي چئي، بابا فلاڻو ٿو اچي، فلاڻو ٿو اچي. يقين ڪيو ويچاري کي ڪاري ڪري پيا مارين، مان قرآن کڻي جان ڇڏرائي مان. مان ڇڏيوس بابا، مان وڙهي ڳالهه ڪيو آ، مان توبهه ڪيو انهي ڳالهه کان. واري مان به سمجهي هيم، ڀلي ست ڄڻا اچن. اڳي واري ٽي ڄڻا آيا، ڪو مسئلو ڪونهي، هن واري ست اچن، مان ڪاوڙ نه ڪندم. ڀلي اچن، اهو معنيٰ ڳيچ آ. بابي مان کي پورو سال سمجهايو پٽ اهي ڳيچ آهن انهن تي چڙ وڙ نه ڪجانء. مان ائين سمجهي ويس. دماغ ۾ ڳالهه ويٺو ٿورو دير سان ويٺو پر سمجهي ويم. مان کي ڪڏهن ڪڏهن اهو لڳندو آهي ته مان جو اهي معنيٰ دنيا واقعي ۾ الڳ الڳ آهي. سمجهه ۾ نه پيو اچي ڳالهه. ڀت واري ڏينهن ڇا ٿيو سڄو سامان پورو وڃي مان کي معنيٰ چيون پهرين خميس لا تڙ ڪر. اهي وري سرگس ڪندا آهن نه صبح جو ائين معنيٰ سرگس لا تڙ پيا ڪن. يار مان چيو تڙ ڪيئن ڪندا آهيو ائين معنيٰ خميس مان لاٿي ناهي پاڻ اهڙا غيرتي ماڻهو ڪڏهن پنهنجي پاڻ کي نه ڏٺو آهي مان معنيٰ ته ڇا ڇا نه آهي ڇا آهي اهو سين معنيٰ ايڏو ڦڪائي ٿو ٿئي پاڻ کان ته معنيٰ نه ڏسندو آهيان ته ڪيئن معنيٰ هيترا ماڻهو ائين ڇورا ويٺا وڃن ائين لوسي لوسي ٽرڙا سڀ نهارين پيا ليما خميس لاء اڙي بابا خميس لاء ڇا هتي ڪو هو ڪم آ جا بابا چي لاء نه هتي سرگس ڪيئن ڪندين اڙي مان چيو سرگس خميس سوڌو ڪندم چي بابا وينجهندين ڪونه جا. مان چيو مان ڪجهه اهڙو کئي ئي ناهي ڇو وينجهان. ادا خبر وري اهو ٿيو جو وري چي بابا هاڻ خميس لاء هلي مان اچي ڇورن پارتون ڪيون مان کي قرآن جا واسطا ميڙون پيري خميس لاء مان چيو خميس لاهيندم هڪڙي شرط سان مان ڪاڪوس ڪاڪوس چوان باٿروم باٿروم ۾ ويس اتي پاڻ وينجهي آيم مان چيو اهو ڀڙوت نه ڪيو پاڻ ائين ڪڏهن خميس نه لاٿي آهي سامهون ائين ماڻهن جي ائين غلط ٿو لڳي مان کي عجيب ٿو لڳي خير آيس ته سڀ سامان پيو، تيل نه هو. باجي سمجهو ٿا نه مان کي هي تيل جيڪو هڻندا آهيون پاڻ وارن کي، اهو نه هو. بابو ايڏو حوالي قرآن جو قسم ويو آ گهران وڃي اسان وري به انهي جو ٿورو ڊيٽيل ٻڌايان. اسان ڇا ڪندا آهيون ٻوڙ ٻوڙ رڌينديون آهن نه مڻيون، اهي وري ڇا ڪندا آهيون انهي مان گيهه ڪڍي رکجندا آهيون. بچت ڪرڻي آ نه بابا غريب ماڻهو ڪاڏي وڃي، پوء بچت ڪندا آهيون اهو گيهه رکندا آهيون وري ٿالهي ۾ انهي مان ٽي ٽي چار چار ٻوڙ رڌيندا آهيون ته معنيٰ اهو شيء جيڪو آ گيهه پيو هو. ۽ گيهه ۾ يقين ٿيو ٻٽالو، ميها، واڱڻ، مينهن جو نالي سان مان کي الرجي ٿي ويو پر خير، ميها، واڱڻ، توريون، هر شيء رڌل هو، هر شيء رڌل هو انهي هڪڙي گيهه ۾. توهان سوچي سگهو ٿا معنيٰ ان گيهه جو ڇا حالت هوندو، ڇا ان جو معنيٰ حساب ڪتاب بيهندو. اهو گيهه کڻي آيو آ تڪڙ تڪڙ ۾ معنيٰ مان کي تيل ڪري پيو هڻي. ڌڪ پيو ڪري نه مان سان. وري چوندومانس ته گيهه تيل نه آهي ته وري ڇڙي پيندومانس ساري ٿورا معنيٰ ائين. پشٽيون ٻاهر واسون نه ته وري غيرت به اچي ويندو آهي ٿوري ٿوري ڳالهه تي يڪدم ته وري مان کي اهو ڏي ٻڌائي نه ٿو هڻي ڇڏين مٿي کي هڻي ٽوپي ٻوپي پارائي ڇڏين وي آء پي ڪري ۽ وري پوتيون پارائي ڇڏين امان جون ٻه ٽي چار پنج پوتيون پارايون مان کي من لڳو پيو وڃان مان کي خبر نه هو گيهو يقين ڪندو مان کي خبر نه هو. ها ته ڳالهه هو لائون تي آيس لائون تي مان جي اتي وٺي آيا مان کي کڻي آيا وري اڳيان ڇورا نچن پيا وڏو مزو اتي وڏو مزو ڪيو اٿن. يقين ڪيو وري ڇورا هڪڙا پئسا پيا ڇٽين سرگس ۾ هڪڙا وري ڀتر هڻن ٺڪ ڪرائين مان کي باجي ائين نه ڪيو غريب ماڻهو هڪڙو لڳو مان کي هتي ڪاوڙ ڏاڍو آيو مان چي ساڙي وجهانس پر وري هي ٽيم اهڙو مان کي گانا بانا باڌا پيا ۽ وڏو هي جوتو ٻوتو بابا هڪڙو وٺي آيو وي آء پي اهو به پاتو پيو ڇورا ايڏا حرامي ڪيڏي مهل کوکڙي هڻن پيا کارڪ جو ڪيڏي مهل ڀتر پيا هڻن وري ليما ليما ڪري وري ليما. بابا مان چيو ڇو ڀلا اڄوڪو ڏينهن ته پٽ ڀلي ڪيو. سڀاڻ ته مان سڀني کي ائين ڳولي ڳولي نه ڪٽيان ته مانجو نالو ليمو لاهي ڇڏجو. خير حال اتي وڃي وڃي لائون تي پڳاسون ته اهو ڳالهو ٻوڙ وارو، ٻوڙ وارو نه پر تيل وارو، مٿي ۾ لڳل اٺن اٺن ٻوڙن جو بشا خدا جو قسم نه ائين اٺ اٺ ٻوڙن جا رڌل. مان پنهنجي اکين تان ڏٺو ته ست ست اٺ اٺ ٻوڙ هڪڙي ٻوڙ معنيٰ ان گيهه ۾. مان چيو هل ڀلا، اوڏي مهل مان کي خبر نه هو، هاڻ مان ٻڌايان ٿو توهان کي. بابا هڪڙو همراهه آيو ائين مان کي لانء ڏني. چيلي مان ڳالهه ٻڌ يار هتي اهو ٻوڙ ٻوڙ هاريل آهي ڇا آهي؟ مان کي ڪهڙو خبر پوي پر اهو گهر آ اسان پاڻ اڄ آيا آهيون نياڻي جي ٻارن جو گهر آ اسان کي ته خبر ئي ناهي. پڇا ڪيو چي بابا هتي تو مان ٿو اچئي. مان چيو اهو ڪيئن آ؟ مون مان مون کي نٿو اچي قرآن جو مار پئي توکي ڪيئن ٿو اچي؟ چي تون ته آهين گندو. مان چيو گندو آهيان پر ٻوڙ جو ڌپ ايندو آ. مون کي خبر پوندو ته ٻوڙ جو ڌپ آهي پر اصلي مون کي نه پيو اچي ان لاء جو مان کي ٽوپ پاتل هو وري مٿان ٽي ٽي چار چار گنديون. مان چيو مان کي اهو ڪونه ايندو موڙون معنيٰ اهو وري عطر لڳل هو نه امان ائين کڻي ايندي آ آئون به کڻي ايندو آهيان ڪيڏي مهل ڪيڏي مهل ڳوٺ ۾ يا ڪو پاڙي ۾ مرندو آ نه پوء عطر سرها سانبڻ هٿ ڪري رکندو آهيان اهي وڏا وڏو ڀلا هوندا آهن وري اسان وٺندا نه آهيون نه وري اهي کڻندا آهيون. پوء ڳالهه ٿيو اهو جو مان کي ان تي ٻوڙ واري ڳالهه تي وري ٻيو همراهه آيو انهي به ائين هٿ لاٿو اهو ٻوٿ ڪنون ڪيائين مان ڏٺومانس ته ٻوٿ ڪنون ڪيو اٿس پر ان ڳالهه نه ڪيو جوان جو پٽ هو ان کي خبر هئي ته ڌپ اچي ٿو پر ڳالهه نه ڪيو اٿس چيائين خبر آ ليمو خوار ٿيندو ويچارو اڳ ئي ويچاري کي ذليل ڪيو اٿن وري هين جي خوار ٿيو ته ڪم خراب ڪندو انهي ڪري چپ ڪري ويو وري هڪڙي اها ساڳي مائي ڌوتي قرآن ڪن کي مري ڇو نه ٿي اها آئي انهي اچي چي بابا ڌپ ٿو اچي هتي ڇا آهي ڇا آهي اڙي مان چيو ڌپ نه آهي ڇا ڪيائين چڙهيو باهه هو خدا جو قسم انهي تي الائي ڇو منهنجو ڪاوڙ آهي ۽ معنيٰ ڄائي ڄم تائين اٿس ۽ معنيٰ اڃا تائين رهندو جيستائين مان جيئرو آهيان نه تيستائين ته بادشاهه مان ان تي ڪاوڙ ڪندم پوء مان جو حق آهي اهو ڀلي مان ڪيان نه ڪيان تان معنيٰ ڪندم اچي نه اچي ته به ڪندومانس اهو ڪهڙو ڳالهه آهي. انهيء چيو، بابا، هي ڌپ ٿو اچي ليمي مان. مان چيو، قرآن جو پر ڇا چوان مان توکي، مڙئي خبر آ مان کي اچي ٿو، ٿورو ٿورو مان کي به اچي ٿو. چي، پوء ڇا جو مسئلو آ؟ بابي کي چيم، بابا، اچ هي شادي پٽ مان نه ڪئي. چي، ڇو؟ مان چيو، هتي هي مٽ پيئي آهن. مان چيو، ڪيڏي مهل ڪو ٿو اچي ته ائين ليما ڀتر ٿا هڻن، ڪيڏي مهل کارڪون ٿا هڻن، ڪيڏي مهل چوندا ٻوڙ جو ڌپ ڏئي. بابا، ٻوڙ جو ڌپ مان ۾ ڇو آ؟ مان ائين تڙ ڪري آئون پپو ٿي آئون صفا ائين مولن ماڻهن وارو عطر لڳل آ مان کي ائين صفا پمشو آن ڇو؟ چي بابا ڏسون ٿا مسئلي کي، مڙهي کي وٺي آ ٻانهون ٻانهون ٻڌئون چيو ڇو اچي ڀڻا قرآن جي مار پئي اسان جي ڇوري جي پويان پئين ان کي وٺي آ تئين ڪڍيئونس ٻاهر. خير ٿورو پگهر ٿيو ويٺي ويٺي معنيٰ ائين لائون هلن پيون پگهر جي ٿيو بادشاهه هتان ائين معنيٰ پگهر ٿورو ٿورو آيو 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 معنيٰ اچي پيو مان ڏسانس پيو معنيٰ محسوس ٿئي ٿو مان کي اچي ٿو هيئن اچي جي جنھن مھل ائين مشين ۾ پيو نه ائين. ست ست اٺ اٺ يقين ڪيو بس هاڻي ڇا ڳالهه ڪيان مان اٺن ٻوڙن جو ذائقو مان حالي في الحال پنج منٽ چپ هيس اٺ ته ٻوڙن جو ذائقو نائون ٻوڙ وري معنيٰ هي پگهر جو سندو ذائقو هجي ۽ وري ٿورو ڪريم لڳل هو پوڊر ڏهون ذائقو انهي جو. بادشاهه، مان ٿو چوان اهڙو ڀاڄي مان ڪڏهن زندگي ۾ نه کائيندو، اهڙو ذائقو پيو اچي. پر خبر پئجي ويو مان کي ته هائو ٻيلي اهو بابا جيڪو ڪارنامو ڪيو آهي نه اهو ئي سڄو سين آهي، هروڀرو آئون مڙهي تي ڪاوڙ پيو ڪيان ويچاري کي، جا هو همراهه به سچو هو پيرو ته معنيٰ آهي ته حرڪت مون ۾ ئي ٺهيل. يقين ڪيو مان کي ان جو ذائقو ايڏو ته وڻيو آهي، يڪو آسرو پيو ڪيان وري ڪيڏي مهل ٿو اچي. وري معنيٰ ڏسانس پيو هيئن ڪيو ويٺو وڃان ڪنڌ کي. هو مان کي لهڻ لاء هيئن هيئن ٿا ڪن، مان چيو ائين هوندو، هتان هيئن ايندو، هت پيندو. چي بابا ڪنڌ سڌو ڪر، ڇا آهي ڪو ڦرڻي اٿئي ڇا؟ مان چيو ڦرڻي نه آهي، ذائقو آ، الائي ڇا آهي بابا، مان اهڙو ڏٺو ئي نه آهي. پوء وري بابي کي مان چيو ٿڏ ڪيم تڪڙ تڪڙ ۾ آخري لانء جي وري مائي چئي پئي هيء ته پندرهين لانء، هي سورهين لانء، هي ارڙهين لانء، هي ائين اٺيتاليهه لانء، ائين معنيٰ 50 لانء. مان چيو هڪڙو منٽ بيهه بيهه بيهه. هي ڪٿي 50 تي لائون وڃي پڳيون آهن، هاڻ هٿ ڪڍو مون مان قرآن جو قسم مان جي ڪنڌ سڄو وٺجي ويو آهي، پويان سڄا رجي ويس هتان. معنيٰ هي باقاعدي ٻوڙ رڌل هجي بادشاهه ائين اٺن اٺن ٻوڙن جو معنيٰ حساب ڪتاب هتي پيو آهي. بابي کي مان سڏ ڪري بابا هلي جلدي اچ بابا ڪم خراب ٿي ويو اٿئي. وري مان کي ائين ڀونڊو نئي هي وٺ. اڙي مان چيو ڀونڊو ڇو ٿو ڏئين؟ چي ڪم خراب ڇو ڪئي نڀاڳا رات تائين ته ترس. اڙي مان چيو اهو ڪم ناهي گندو سوچ گندو سوچ اهو مان ڪندو ئي ناهيان گندو سوچ. اهو ناهي هي ٻيو ڪم خراب ٿي. ويڊيوز ٺاهي پوري سنڌ جا هي دل ڏکايا. انهن کي لڳي ٿو مان هڪڙو فقير آهيان. هي جي واهيات آهن ته مان انهن جو ضمير آهيان. جن ماڻهن آهي سنڌين کي لڄايو انهن سنڌين جو ته مان پٽ ڏس وڪيل.